شڪارپور ۾ سرسو جي طرفان مقامي هوٽل تي Sindh senior citizen welfare act 2014 بابت هيلپ ايج جي نالي سان ميڊيا ورڪشاپ ڪرايو ويو، جنهن ۾ ضلعي شڪارپور جي ننڍين وڏين اسٽيشنن تي ڪم ڪندڙ صحافين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي organizer madam Sabiha Bhutto ۽ mobilizer Abdul Sami Unar programme جي ايجنڊا بابت بريفنگ ڏيندي ٻڌايو ته سنڌ سينيئر سٽيزن 2014 ايڪٽ بل پاس ٿي ويو آهي پر هن بل تحت سينيئر سٽيزن بزرگ ميل ۽ في ميل کي ڪنهن به قسم جي سهولت ناهي ملي سگهي. هن بل تي عمل ڪرائڻ جي حوالي سان سرسو جي طرفان 3 سال ميڊيا سان گڏجي اهڙا ورڪشاپ ڪرايا ويندا، جنهن ۾ ميڊيا جي طرفان شرڪت ڪندڙ صحافين کان به مشورا ورتا ويندا ۽ پروگرامن بابت صحافين کان ڪوريج به ڪرائي ويندي ته جيئن ميڊيا جي ذريعي آواز اعليٰ ايوانن تائين پهچي سگهي. هنن وڌيڪ چيو ته ميڊيا جي ڪوريج کان بنا ايترو وڏو مسئلو ايوان تائين نه ٿو پهچي سگهي. ان ڪري ميڊيا سان لاڳاپيل دوستن کي گذارش آهي ته هن سٺي ڪم ۾ ميڊيا وارا اسان جو ساٿ ڏين ته جيئن سينيئر سٽيزن جي لاء پاس ٿيل سهولتون انهن کي ملي سگهن. جڏهن ته پروگرام ۾ آيل سينيئر صحافين پنهنجا مشورا پلي ڪارڊن تي لکي ڏنا ۽ مشورا پڙهي ڪري ٻڌايا به ويا. ميڊم صبيحه ڀٽو چيو ته صحافين پاران لکيل تجويزون سٺيون آهن جن تي غور ڪيو ويندو.